azul ansuf yes-wen wansuf yes-went ɣer srid akini ɣer tedwilt-nwen tadwilt iswin GSK tadwilt asawaḍ yelli tadwilt yiwet dadni asawaḍ yelli micro ouvert s lferḥ d ameqqran i d-uɣaleɣ i tikkelt-nniḍen باش ad nawi kra n wawal ɣef terbaɛt n ddabex iḍar ilemẓiyen ad Leqbayel wad nawi diɣenni ɣef ayen d-iḍerrun dakini di temdint n Tizi Uzzu di tmurt n Leqbayel. Ihi ass-akini yella-d lmezwir terbaɛt n ddabex uḍar ilemẓiyen ad Leqbayel tewwi abrid n Conakry anda ad mlil akked Horo de Conakry temlilit tuɣalin دونك من بعد من تربح ذاكيني سين غير ولاش نظمع دينا ادوي لا كاليفيكاسيون اي لا فاز دي بول لكن سقارن دونك الساكيني وين افريد غير كوناكري عدانا غاف بارين ديال بارين تشدون غير كوناكري فانتد ما تبغى ad نولي تصور تربعت من داك الخضار يلمزين النقبيل يديفون صغور سيرفيس تايوان لا جي اس كا ما تبغى ما تبغى ad نولي تصور كيني فوالا تصور كي ديفون سيرفيس تايوان نغلص دو كومونيكاسيون يدي بوين اكاكي بوين افريد روحن كتوليم ذاكيني الى ايروبور على حساب تصور كتنسولي يلعب ils sont détendus ils sont وفن يعني دنيني بلي اين ديضران ايماعات داين يعدى سي دون ليستوار هذاك الله كان باش الوليم يلعب لا جي اس كان تصور تايوان ذاك الوليم عيبود اون بروميي بلان اكو شريف ملال قمنا كني قهوه تصور اذا بوين دي سراب تايوان لا جي اس كان بوين الساكنين دي لاباج فيسبوك ان جي اس كان ماذا نسمي انت لاباج فيسبوك لا جي اس كا قرناس جي اس كا بوان كلوب بوان دزد دونك فوالا ارزان الساكنين بوين فريد كوناكري عندها نظمة إيماعات هذا دربح ندينا داوين لا كاليفيكاسيون نظمة تاكويت باش انتو يرفي ثاني إدارة دربعت نسيربي كنتظرا تخسر جي اس كا 3 يسويين غير ولاش و تيمليليت وتفوك راه اكن يلاق الحال تفوك من بعد من ديك الشمال راه الى شرا لي سوبورتور ارزان الحيض وشمند اميد الستاد ايا كينين يبويد عقوبات لي سونكسيون الى جي اس كا ذاش الى عقوبات تبويد سورتو عندها تربعت الى مزيان القبيل تلعب 8 لي ماتش 4 لي ماتش اوي كيلو ماشي ذاك تيزوزو المعنى دونك لي ماتش يخدونا كان نورمالمون دارزونا ذاك تيزوزو اثني تستقبل ذيك حدين ورا النظام فرا تيزوزو اما ذي فكايس اما ذا النظام فوالا دونك فوالا داش كنت لي سونكسيون داش بوينت لدغا اكشو مني داخل الاستاد زعما باش لا نشرا بغا زعما هذا من هذا الناس تبغى تقال لا فوتو هنا زعما زعفن غف جيس كم بعد اذوتن
ارزان اذ كملن اذا ترزون ما تخسر اس كملن ارزات كيني il a été condamné par les vrais sportifs condamnés مرة ونندا كيني ولا قراتيني فوالا دونك هكا السواليم يلعب لا جي اس كا ils sont détendus داين فرحا إما راهم وليد الثورة كاينين ils sont détendus هذا رزون إن شاء الله هذا دربحن ذي هنا ذي كوناكري زاد نهورويا دو كوناكري ذايا كان ينسمني ذايا شارع مني اكثر بيا كيني دونك زمر من بعد دويم اول غفايا كيني ذي تماس ذي تماس ذي ثمن لوعاك نرزا غال السيت نسن عندها إدنان أزال نعشين إلى عافن فكان دي سمونا نسن يثورة وإذا راه يلعفن فكان تدي للسيت نسن دونك أنك بلي أثناء تساقين نورا ديكين نودي تواكان باش هذا ديكيني معتي تمليلي تاكيني راه ديلين تقول نار 28 سبتمبر دي كوناكرين دونك اننا من بعد لا سيونس بوس الخميس تمديد ليكيب هورويا ترزا الانترنا ايديزغاني كاكيمبو كومين دو راما Donc, c'est une liste d'anciens de 4 nouveaux joueurs qui a été constituée pour préparer cette sortie africaine des champions gardiens. Germain Berthe, Kara, les défenseurs Boubacar Samasekou, Aboubakar Alsou et Houbou, Ibrahim Aminata Kondé, Godfred Asante, les milieux Raphaël Koutouni, Daraman Nikiema, Morlai Sila, Barefou Mensa, Mohamed Djibou Wonkoyi, les attaquants au conseil Mandela, qui يعرض Enoch Ata Agye, Daouda Kamara, c'est un très grand joueur, Aristide Bonsi, Simon Bolage et Héritier Makam. Donc, il y a des لاعبين اللي كانوا منسن دونك يتساعدين هورويا دو كوناكرين باش تسوخم باش تقابل تربعت نداف خضار إلى مزينين ندال القبائل ونتنيغ بوين افريد اكاكي ثورا اركوناكري فوالا اولينا كان يماعت وقبل هذا نكمل وقبل هذا نكمل دنسمكتي يماعت لي سونكسيون يديغلين غاف لا جي اس كان اذا شو لي سونكسيون فما اثنتي دنسمكتي دونك هي لانت 4 لي ماتش 4 تمليليين 4 تمليليين لا جي اس كان عندها elle va recevoir donc voilà la commission de discipline جمعنا الخميس donc décidé باللي il y aura un match perdu par pénalité l'équipe de la GSK pour attribuer le gain à l'équipe du Serbe Belouizdad qui marque 3 points et un score de 3-0. 4 matchs à huis clos, dont 2 premiers matchs à l'extérieur et 200 000 dinars d'amende pour la GS Kabylie. Le club GS Kabylie est tenu de rembourser les frais de tous les dégâts matériels à l'intérieur du stade pour le gestionnaire des installations, la DGS. Le club sera privé de la quote-part due au titre des droits de télévision pour le match en question. فوالا دونك شو كان نكوني الناس نوذي غني ماشي زي كان يتخسر لا جي اس كان تم زواروث النار من نوفمبر هذيك هي الحاله هذه اللي تريس كان في نكتب دائما ستروميس داير دونك لي سوبورتور الشدين الولين 4 سن ومن بعد لا بيريود كاينين دونك يزمر الحال ارزاث
ما تقيم الحالة كاين لا فيولونس سيكو لونفاسمون دو تيران كاين الديكوراج لي سوبورتر الدوغالن لا دغاتي واشولين عندنا لو كان ديرني لا جي اس كان يقضم معا اسيد في لومولوغاسيون ديفينيتيف لو ستاد 1 نوفمبر بيزما الحال وتضرر صور لاكاف ايميل يضرد وين ديضرد دونك Ou dernier, il y a des conséquences indirectes sur le plan financier. حسبت راه 4 لي ماتش من كل ماتش شوفوا نزل 18,000 في تيكي وكل تيكي تسنوس 500 دينارا خدم الحسابات الزال 900 مليون انا تخسر لا جي اس كان انا تخسر لا جي اس كان دير فراكيه كل مره ديلي le match. Et nous, les deux matchs qui sont à l'intérieur et à l'extérieur, c'est des frais supplémentaires. Alors que si on a de ذاكينين استقبل ذاكيني المكان يلعبن سيربويا النظام دونك روح هكا قلت له انا ما فوق براتيكمون لا بيريود ايفرنال دا لا بيريود داكيني اما الشتوى الا لا جي اس كا وتستقبل على ذاكيني دونك دوكيني نبغى اكيد هذا نوغال فلاس هذا دنيني دناوي والفلاس زمر ماذا تسولم ما كاش تبروتا من فوق لا بريزونطاسيون كاينين عندها زمرم هذا تسولم ودعو موال غفايا كاينين ذاشو كان اتسمكتير ايثيكال النظام اتسمكتير ايثيكال النظام شفت دار عندنا لا كاميرا باش نمسفهم هكا نقارن هل اولا نند ليميسيون كاينين نخدميت بور سونسيبيليزي ونخدم على ليميسيون كاينين بور ريغلي دي كونت نانصدر لي سوبسون على ثمن نبغى نكوني لي سوبورتور لا جي اس ان نكمل نصور نكمل تصرف ديالنا هكا تلازيك راه تكمل المعنى حمر نطف قديمين تي جامي يضرون اين يضرون قلنا لهم منذ نوفمبر السنه كي عدات جامي يضرون اي خاطر سي دي سبورتيف سعان ليسبري سبورتيفيتي يمسفغيين لي سوبورتور لا جي اس كا هي فياكيني وذي ديسكين يتدولتنا يظل ظن ماشي ماشي سين كيلك فريكسيون جارنا جاري اكو كرب وذي دي سوالن عندنا كيني تسيير اثني دار غير وفريد نهضر في الحاجه وتاوينا على الحوايج النظام يومي ونزمير يومي سيني خاصو نزمير انا ونفنا في اللسن عند نجبد حسيفين انا عند نجبد انت ديرا ولا في ثمن الا نبني نسقلي ان سونسيبيليزي غادنيني ايني ديضران وتنقبيل راه ايني ديضران ان ويفغون يخدميت وتنقبيل راه دايره دنيني لو راس لان ويد يتسزلن في اللاس ويد اراد يفدن الحق عندها là on dépose plainte il y a les services de sécurité خدمنسن حبسن دينا sur place with لاني كرا ولاتنا كاين تفنتنيد دونك باش كذا عندنا شرع دونك وذاك اللي انا رجو ذا ديالين غرزه دونك دلوقتي كان يبغي غاتيديني يظل لي إماهات يزعفني لكن ازورو ما كان كتسنقفض شطوح يوم فريد هذه يطرطق زين يدي ظرني ما يظل لي اما الصوضه يجون حبيبنا على كل حال نولف يسوي دول جديا مي يظل لي قلنا ثني منفهم بلي فغادا يا وين نتا اورجو حبسات ملي غتحبس ومن بعد يعطل باش
باش يكوبي وريكوبي وغيجي نكمل شويه يجم غاس يزعف فايني داش ديني اما الفو دي سيلا هو كيبغي كارانا نورمالمون يمكن سو موديراتور داكيني يمرد نخدم ليميسيون يكون موديراتور باش كني بور ايفيتي لي ديراباج دايما في يلها لو موديراتور باسكو سينو اللي كان ميكرو كذا روح هذا كون جاسي ولد ويبغاني يولي ندين سي عقبن نو إلا موديراتور شكرا يولي هذه الشغل يون فلاس فلانا ولا قارا أتيد نحبس دونك دواكيني يبغي أتيديني جيسبر la leçon est apprise. Je n'ai aucune intention de censurer avant. في الحق فين هدا ترى اي جبدني مدان تحسي فين نغلي الدوسيي والسين غانا وطريتي غانا وجميل غانا باسكو تيشتي زري ان دوسيي خدمه في اللاس اون انكات انا ما يساوي الديون يبغى دياوي زمرا على سيدنا لا رياليتي مي هذا يدي جبد ان دوسيي كيكلو نا إلي دومين دو لا جوستيس لا كاش حاجه ماذا بيا لا خاطر ماشي فين نهضر افاين النظام دلوقتي يبغي غادي يديني دونك ماذا بيا نطف الى رجلنا الساكنين تربعة لا جي اس كا ترزان غير كوناكري دونك نخدم سي بوسيدي نخدم لو تيتر كدواليم اون روت فير كوناكري كتبين العابن يسون تو ديتوندو عندنا ويد غني في المارشي ديال انت كاين عندنا خبار كان عندنا ويد نتصور بارطاجي في الفيسبوك يوت لا مارش تم قران ذاك كنا ومنزوم انت يتلمس تمدين تنتيزو عندها اتصل غاشي يدي كان لا دغا الجمعه كيني اتصل ديال زنر ذاكيني دونك وقبل كان هذا نبدو سولنا غيد سين لي سوبورتور لا جي اس كان اونجستريتن اسنيد نسر قبل نوتني ويكون ويج فوز انكوراج كذا ساون هذا تساولم ذوكزال زمر ما تساولم ذوكزال عندها اكون نورجستري نكوني اكنا غيسهل اكون اذا نساعدني اما تساولم ذوكزال وباش كيني موصل مرض الطفم ستيليفون كاون ديريكت ادن ساعدي لونجسترمون نون وزاد كارونتي بلي ادا دعدي دونك ام زوار ما راد نسل امهات ذا عمر يساولا غيد ذيليل يناد ذاك الليل قوان قوان ويذ يحملن يتبع لا جي اس كا اسيد نسل اعمر او ميم طون ادن نولي لي زيماج لا جي اس كا سورتي كان الدقيقة قاعدة تطفى لي فوتون لا جي اس كا باش سيد نسل يعمر سورتي نخدم ان بو تراديسيونيل فوالا هاد نسل يعمر ذا شو يغيدينا الساكي تمدي ثاكيني غادي يساوي لنا تنمهم زعمر لا فاسيلين السموح انا سلامك يا عمر صباح شحال يكون كيف انا صوتي الحمد لله نحمد ربي نشكر تم يرك العمل القبائل ديالنا يتيوسو درنا كوس دعاو المجلس كاين تاع لي سونكسيون ديني الى خاصه المورال لي جوار ولا قربنا تم هذا ديال الحاجه الخساره نعاشو إلا كان وليت أفريدا كينيتي سوبر ماجيستات سي بروبلème avec des sanctions. Vraiment, on est désespéré, mais on doit s'unir. Et tous les comités de village de la Capilina, la petite Capilina, de l'Algérie, ils doivent aider la JISCA à remonter le moral à la direction et les joueurs, le statistique, tout ça, parce qu'on a un grand chemin à préparer sur la Coupe d'Afrique à Guinée. J'appelle à la sagesse et à l'union de tous les supporters qui aiment la JISCA. Et les perturbateurs, ils ont classé leur paix, c'est tout.
غادي ولا باش نسوفر بروبليم كليتيا في السنه 4 ماتش ا كلو بلوس لان تي في في السنه يسورتير نورمالمون سي نو كون دوا ايدي لا جيسكا سبونسيوني قولي ندي 5000 10000 وقولي ذاك سي دي ميغراسيون ادنفك on va aider la JISCA. C'est comme ça qu'on construit. Le projet de l'Ashkit, on doit le soutenir. Et on doit le soutenir. Pour construire, c'est difficile. Mais pour démolir, c'est facile. C'est facile pour démolir. باش تبنوا دي سنتور دي بيليرات ايوا على الحال دابا بصح تتركز هذا يخدم والله ديريكسيون كي جاني مولا نسنجن كي وين نسنجن الراشد نسنجن في بروبليم نسنجن للكوميرس نسن تعاون اين موازبر راه كونيس البوبل هكا الجيريان لي سيبورتور دو لا جيسكا qui aiment le football, la JISCA, qui veulent rendre l'époque Jamboujet, il a un repousse fous. Une équipe, il était fort, on était concentré sur la Coupe d'Afrique, il a dit, vous êtes vrouillous. Il ne faut pas dire plein. وكوني نزران انا وكذا كينيت سنين وكلاونا ربي وكلاونا ربي والقرارات اللي سماوات اتني وكذا كي تساوي لنا دابا اتني هبوا ربي وتجبر لنا يسماوات واذا قرر تساوين يرسلوك باسكو il faut pas divine dans un autre chemin. On a que là le chemin qui est le problème les sanctions. On va se concentrer sur les sanctions. Comment faire aider la JISCA. Absolument, c'est vrai. Et la JISCA, je ne ولا كيكتنا دابا. La JISCA c'est ça qui est l'aura de titre. Inch'Allah. بإذن الله ما يبغى ربي. ما يبغى ربي والأولياء تستفيد برا الجزائر. إن شاء الله. On est des Algériens, on est des Kabyles, on est des musulmans. الحمد لله يا ربي. إن شاء الله. وهذا يا ربي وكذا كيكتفنا فوسي جيسكا التعاون وان شاء الله يوليت لي الجيريان لي كابيل كنا فوسي الى جيسكا تعاون تبنوا السم كي لاق الحال لا ولا ماما زين شوف دابا كان ميرسي قولي هذا كي تديني لا تبريباري الماتش الجيري لا كولومبي والله راه دابا هذا تيكي 60 اورو 60 اورو 4 دي تيكي ولا 60 اورو يسوى التيكي والله نو راه 20 اورو 45 اورو 60 اورو 75 اورو دولار في المارشي نوار 200 اورو 200 اورو يفوت المارشي نوار 40 000 tickets pour les Algériens, 10 000 pour les Colombiens. C'est-à-dire, يشور الاستادي دايما. Il est archi complet d'abord. ولا شاتيكي لا مارشي نوار قلال. ولو ترى هذا 200 اورو يرماك قارنا سرنا السالين تمتي تاكيد. هذا النوار غادي يدفع الله طاق الكاس. هذا المارشي نوار يرد ديجا 200 اورو سي بوكو ها. والله 4 لي تيكي فوا يوراوي. وكل كيني 240 240 فوالا 60 اورو يوم. ايوه المارشي نوار تدور. والله ما نو عطيت روشون نو بري نورمال وي تعطي بري نورمال شنو لي بريمي رون بلاصه اللي كسر ما ضير 20 اورو يوم الى 20 اورو 45 60 75 ولا كخرنا تاعنا المارشي نوريال يولي فوالا هذا بنات شو هذاك شو لا ولا لي بري incroyable. On dit qu'on n'a pas de stade de fédération, on n'a pas de ministre. Non, la Colombie demande de نلعبني فرنسا. Ah oui, d'accord, je ne savais pas. La Colombie. Parce que Zaki dit la population. Il y a beaucoup d'Algériens, Zaki. On est premiers par rapport à d'autres pays.
qui vivent ذاك du nord, on est les premiers. Voilà. Oui. بصح la population face. هذه بركة ربي. Voilà. ان شاء الله تدوم كاكينيت وان شاء الله تمر تنعا تقعد الدبوح إن شاء الله. ودي في ربي الهنا لا تجري كامله مكسله إن شاء الله. وان شاء الله الله جيسكا تنعاون ترفض الصفر سي الفلوس من ورا كينيت الى قلنا راه كوس لينيون ماشي يوناد بنو يضاد يتهدوا بصح لا ولا علي. داير شوف ميرسي سي عمر. ميرسي بوكو. نهضر ربي وكذا كاع دي سوالا كي كارتين فون ايماج de l'émission ديالك. ابسوليمون حاوصني شويه. حاوصني شويه. ماشي نهضر المفيد ماشي واكي نهضر l'intérêt général de cette émission. Donc, tu vas organiser convenablement. Absolument, voilà. D'ailleurs, tu me dis rien, voilà. C'est vrai que l'émission, tu vois, il y a des différences avec l'autre. Oui. On a même نروح على l'Angleterre ولا دينا وكل يقولوا il est suivi par toi d'abord. Merci. S'il faut qu'on va élargir cette mission à quotidien, on va quotidien. Merci pas de problème. Merci beaucoup. C'est pas l'union. صح. Merci سي عمر. هذاك يا عين ربي تبو حياك. Merci. Bonsoir. هيا بالسلامة. دونك كنسلت يا عمر دي الليل ينادى في المارشي نوار كي سديفلوب هكا مازال 15 اكتوبر تلعب الجزائر على كل حال ديجا نزل لي تيكي ديجا كلشي شهور فوالا هكا يكتب لهم ذاك les Algériens, ils sont forts, ils sont forts ces Algériens, même sur la planète Mars, ils feront du marché noir. Voilà, c'est vrai. ومن بعد نكمل كان هذا الدنيا بتاتر جوما اكد بانوح وتشدو نارا ودنا نارا تربعت نجيس كان غاروينات غار كوناكري فوالا ادنسل دياني ثورة ادنسل قسقان ايوا الحسين غادي يساولا نسقلي ادنسل داشي ديالنا وهذا نسى ذي تمثال تاكيني وين يدير ادنسل الحسين سرفتي ادرا على كاميرا هنا كوم دابيتود فوالا اسيدي نسل الحسين ذا شو يدينا سرفتي فوالا اسنسل الحسين ذا شو يغدينا وين تيسولا دي فرنسا اسنسل الحسين ذا شي دينا الو انواع سوانا لا سلامك سلامك الحسين سي النور دو باريس الحسين لا سلامك كم كيشيلوا الحسين هنا اقلا والله غابري الحال مليح فاينه كي نخمم لي سيبورتور وي والله سيبورتور مليح باسكو قالوا القبيل فهمت ترى غير ما يستاهلش الفوفان ما كافي باسكو لان وقالوا واستاهل انا لا ذكرى تنقلوا برك وجي خمم تقصي طاقينا نشوف من هذا خاطر وانا الماتش تجيني وتجيزا كلش جيو في الجهه كان يضربوا الشغل اليوم ماشي إلا قرأت كومبيندون بياج الشغل هكايا إلا قال يخمم شي طوق جيت كان لي حاجة في الإنسان ومن من شاف مضمات الشملة كان جروب لا الراشا قول ربي ناي خسر سي لا فان دي موند ولاش خسر بعد زيرو يعني إلا قتلوا في الكوب نورمال سي ان سبيكتاكل يقول لي كذا النورد الليله كلا يوزلاني كلاسين ديرني براسكا فون ديرني قريب غالي لاني ديولين كلاسين دوزيام فوالا اي سي كوم سا سي ان فوتبول سوليمون لا كونترار اللي قد بدني يبسل دار شايني سي ديجا هذا هو ليكسبيريونس سوليمون لكن الطوز دابا تبنوا ضخم ديونواس وي avec le temps on est une grande équipe ايه voilà ايه ما كنا
إما كلا بنا في المسيا فوق الليون يرجع راه قرياج إما رنا رحنا ضربنا قرياج ما كدو ثاني يرقزنا بالجيرين أترزونا الناس الصحيين تنحشامن نو سي مالور سي مالورو بيان سور سي مالورو يغابي الحال مليح مليح بيان سور سي تخسر جيسكا يخسر لا إما كني نربح عندوني 3-0 في البارادايم كبارادور زينا راه قرياج سوليمون ها نو إلا قرر عرفنا قريب لا حرام عليكم هذا نو هذا الحوايج قيله قرع إذا قدونا أجمع المخلصين مليح اي لا كيلك سوا لي سيركونستانس دو فوتبول هذا تروك دو كوب دافريكا اللي بنا أي نفس المورا إنه نخدم التراكني لا سي فري لا شك ماش لا مواجه فينيسيت لي جوار أعطت الصحة لها بالماتش وفي الناس يخسر نخسر إذا ما خسرنا كيف أنا الحال وش مرة أنا جميل فهمت نوع الشدم ماشي الفهمية قد يخسر الفهمية الله عارف حرد القضايتين ونجيني لقبي ماشي فين خدمناك أظن دينار كميون هو واحد أكون يهضر ربي دينا ذي مات وندفع فاتو أما أي نظام يسهل إيه 10 سنين يقول لها بنت قد أنا غادي إيه شو والله عرض تستحي ما عرض تقضى تحقر بلا من فين خدمناك سام فوتبول سام سبيكتاك شمال الاستاد خسرنا وجات الكوف الى ريال مدريد كذا دي بي جي 3-0 خسرنا انا ونرينا نربح بي جي انا شنو نوصل للكوف والله فديمون سوليمون السفر اللي ما سكف سام فوتبول والكيف سوليمون صراحه كذا شفت الفهم ما يقيم عندي ظني ضرات احقر برجع والله العظيم ما يغاب الحلا في الماتش اللي ما يخسر لك اللي غاب العالم فروز النار بيان سور صافي ماتش سي بون فوتبول اللي جان التربي اللي جوال سي مانيفيك كاين هنا كيخدمنا على المولودي بود شنو اسمه ترباتي تركل الحاجه اللي عليها كي لي سونكسيون كي يسرق كل لي سونكسيون كويس احقر الناس اللي غاشمك قاع ما تمنطيه اي با سسبوندينو اونفا لا جي اس كا تلعب 4 ماتش او ويكلو والله تورا وشين لي ماتش وصلت تلعب هذا كي تيجي وجو الا كنت تلعب يحب لي صاد ميرون بالك يبقى يس عند ميرون ويكلو يرنو اي نو ويكلو فوالا تورا عندي لا حشق ذا كفوش طون هذه خدمة الناس يقول ربي أنا 520 مليون دينار موند 20 مليون من لابورت ونيكي وانا اللي خلص هي 1000 يورو غنخلصوا مي البروبليم سيسبوندي واي شح سكينه احقر ربي ما لن يركز والله العظيم ما لن يركز دقر ازل غادي ندير الصونات اللي غاب الحال اللي عندنا والله سملي لهم دينا يد النور سملي لهم بيان سور يعني اللي وين حمله لا تمورتيس بصح ولا احقر بلا من عشاقيني لا هذا ما يخما 80 يورو راه ايتيديني فرق ديما الى قرا السر ترى نظام لا ما الى قرا فرق ديما نورمالمون الى في يخدم باركو لا لي نورمالمون تجي لو خمنا فوي ناس نتاع الحال تيفون شغلك الله عارف من باركو مانيفي والله العظيم ولكن البرج مكان لا ولا بالبرج تكفى البرج زدت ولا ما مكان اللعب ترى لي زيرو راوند ça c'est une erreur c'est rien مين ثارو سني كوي خير من حد ولا قال ولا ولا
أقلاو نديني العرض كات ماتش العرض فريمون تنميرتك ربي امشي على خدمة إلا جيس كات ماتش على الاكستيريور ايوي ها بلوس خسر الماتش اليوم دونك 12 بوان ارنو لي دي بوان يجد 15 بوان وي هاتورا رازد المورال اللي جوار قاعد يتنيت ان شاء الله كان كاليفين ديك ربي لهنا الصحة كان دايق تنمير الحسين ميرسي بوكو كاز ربي العرض هذا يدينا هو العرض ولا بليزير فوا يتصوني ولاش لا اللي ضارو الليل لا يبقى كل غادو اللي يمير فوالا نو اللي ضارو الليل معليش اللي بغا دوي كرا شي ولد هكا شي ولد وقبل الخمسة وقبل الخمسة باش المرة نخدم النهار نخدم لا بدي نخدم انا بصح هكا هذا هكا كاين الخمسة تساوي هكا بارك ربي يعطيك الصحة ربي يا الدنيا معليش اسير دايم انا كان اللي ازندني كان اللي جوارني الجماعه العقد نسن ازندني شريف ملالو دا المولود انو نحملاه انو نحملاه دا المولود ام غير لا جيسكا نورمالمون انو نحملاه المولود يبو نورمالمون فوز ميس وخدمنا الحوايج فهمتي كاين حق ربي غير يتسوق الدار ارزمر غايديني اشفرك لا ولا دا المولود انا نحملاه لا ولا انا حط خسارات دا المولود الحاجه يمكنني لا قال لا ولا ميرسي بوكو انا ناون نخمم لي كتافي ما نتناون تنمير كلاب كويس ولا كذا وكذا تنميرتي كالحسين ميرسي متساولة كيف بارك ربي دار كلنا منذ مرق لا ولا تنميرتي ميرسي صاحب قال خير لا ولا انا صاحب هكا ذي الحسين يجيبون اول سني ثمر فيك مدي كضيدنا تورا ادفتح الفايبر عندها تزمر ويا تكون هذا السيولم دار لا كاميرا ذاتي باش انا يخزر الروزن فوالا دونك نفتح الفايبر مثلا هذا السيولم عقلا ذاك يسريد اداوم عرفت ملي كي كوناكري دا شو ولا متصوره كاين اذا كان يلعب لا جي اس كا اسكو فانا وليد يسون ديتوندي خاطر كوني فانا غيد امشي كي يسون ديتوندي ان شاء الله لا كريز بين دي ظهران والسنه كي تعدى فوالا لا مودي دي بين اول هنا ثاني يفتح له فايبر متفاهم هذا السيولم زمرم هذا السيولم النغيله قد فتحه كي ديرني وي تريد يفتح فايبر عند زمرم هذا السيولم ولا غتصديق شمن تصدينا نزول ولا نصار ولا كمال مراد مناد كمال حباس التصوير ون تنمير ون يمد كم يدنا يمد روح ما هذا دي كيما يدنا ذا هو هذيك يعني ميساج هنا الزول de Mohamed, je veux vous appeler si possible. Merci par avance. عبد النور دي باري وزارني عنوان إذا عبد النور ما تبغي أكيد سولة عبد النور فوالا ما تريد تسول الوزراء غانا أسنسيول يا عبد النور. السؤال ديالي إن تبغي كي تسولها وتنودي تسولها له فوالا فوالا دونك سياسة نسول ودي سيدها وديرها ونزرعها بوركوا يجي غدا ميساج هنا يكفى نسولها هذا نسولها ولا شي دونك ولا كرا شفتي إلا وين دي سول صلا لين النظام فوالا
دي ميساج سي دي ميساج غادي تصاوبون سي وسات ولي عقلك ونسبعين يدون. الله يبارك. ميرسي ميدي كم يدنا. ونينا كان تنمير لا داوي دي تساون داني الميساج داكيني تولي تاع النصر يندزول في اللون انو كيني دي السوالن نو ماشي دا السيول سي دي ميساج لو دا غادي تشجع لي ميساج داكيني فوالا لو دا غادي تشجع لي ميساج سورتو الفيسبوك. دونك فوالا الصواب غور ما تبغى ماذا تسولم اخلاق سريد ادناوين غاف توجور لي كونسيكونس كاينين باش تولي وين ديضران. فوالا علي الزول علي الو الزول علي لا سلامك يا علي. الزول عمي موحد الزول كويت سلام فهمتي السيدة علي صافا صافا لا صافا لا انا لا غوك سناجي نروت سعد يوكل يحجوك فور دقارنا سعد نكوني يقول الحمو يون الحمو وكاتورة كاتورة إلا يون الحمو ذاك تزوجو يا لطيف. فوالا الو الو وي سلاكي وي لكن الا الحمو وكاتورة ذاك تزوجو لا يحمى مليح امك صافا لا صافا كلاب يعني شحال تفاصلت يعني فلاجيس كاتوجور وي مين ولا لي زيماج ولا لي زيماج يدفكن دي فيسبوك إمي روحن بوينا فريد روحنا الباري ومن بعد سينا روحنا كوناكري ولا ثنود ما وننسى صافا سي ديتوندو سي ان شاء الله تعدى ثلي يير ثلي ديالي قلنا لهم من زون نوفمبر ذاكيني. دونك كي توالى داك الشيني وتوالى لي فوتو ولا لي فوتو مي شاك دينا ماشي لي جوار لي كيف هكا لي جوار يعني وتفينين راه ترون وي نتولى بلي كتفين ترون حاجه بيان سي ان شوك باغ اكزومبل زعما ديني الستاف سي دي زيترونجي دي لايف كوميم وما الستاف مره الستاف لان وقيلا 4 سي دي فرونسي الوالين الكاني اون بليس يخمم الكاني داروا لا جيسكا ماشي دي فرانيين زعما جوستيفي مي في جيسكا تما شغل هكذا فيه يتوغاد الحال فرونشمون فين جيسكا بس الماتش فوالا لان وذن ميريتي راه قلنا 4 لي ماتش كتوالينا راه ابسوليومون لان لاعبات كوميم حملنا جيسكا روح عند باش كذا سيبورتين روحنا لا مي نورمالمون الا لا فيديراسيون نوزا وقت عاقبنا كاين الا قاد بدل السيستم ماشي الكلوب عاقبنا كاين الا هو داك خدمنا كاين ولا لي مويا قامت لي كاميرا لان تفيلمي ملي كيعاقبنا ما انا سولينا نركز دي صوب التيره وي نوني سنينا صوب التيره فدي التصديقات مثلا ندير كازا صوب التيره ولاش لا جوستيس امي موحي لونغلتير واش لافوكا انا كتادين الجوج دينا يحكم ديريكت وين كاين كيدخل كيحكم ديريكت تخلصوا ديريكت يبان وين علاش 50 ديريكت مي التضاريف فاس نابوليس اللي صافي دايرين ساقي 50 وتوي غابره فوالا ولاش لا جوستيس واش مسؤوليه تاع الدبول جوج لافوكا تما ثاقيني شغل تاع الدراري لا ابسوليومون يا فلاغرون ديلي الا خاكنا تو غادي يموتنا لا خاينا الصح سي ناسيو لاني غورداني مشطح ما كتحكي قرود سيني غوردان ترون مساكين والله راه يجرحوني والله راه يجرحوني ويمدوا فيها تخششتني مسكين تدخلها بيان سور ديجا كاينين ديجا ميسيلا كان هو ديجا حس سي قرود هكا مشطح كيما ياكل كاس وي تما بيان سور كانت تضيع مراكي ويا الموفمون دي دونيتيس نكوني العباد مقريض زعما ندافع في منا ولا غير نوقات بيان سور وين ولا لا فيولونس ولا بيان سور الكوت ولا
ولا تلفزيون مي اونيتمون الا قاسيدني ولاد ليليمون ياكيني سرا بسلامن لا بوليس المسلطه تخدم الخدمه رابيدمون جارة هذوك راه داير كشفنا راه كشفنا كرا كان داخل الصد كان تفنتن سعيدا دار سيان كرا هذوك من هكاكيا لا والو اي فوالا إلا قصد على الناصر لي زون ميتريزي وكاش إلا الكومبليس ديال كان اكو ذاك باسكو ولا انت ما تفهمش باسكو لا من دي سيبورتور اللي تقرا بيان سور لان لي سيبورتور سيان هذوك من سيان سيان تقرا باسكو سنه مليح ولا غير فيسبوك قرب مليح يعني ما لان كرا لي سيبورتور تقرا بون طبعا الناس اللي قطر زعما الى قطر كيما ديك موتيني واحد 20 بيرسون 30 بيرسون تروزون الور والله الا الدوله تخدم شغليس ان شاء الله تخدم ان شاء الله اللي صدق avec des télévisions ah oui نازل ديال مولوديه نا يسطيف نا ديال بدايه نا ديال وهران ما الى قتلت كوماسي لا سيزون تورا يقول كوماسي نحرص وي هنا هما تغلطوا تحاسبوا وي ولاش لينا تغلطوا برق رويك تغلطوا فرزات باسكو خطر جيسكا يخلصنا كل فرنجا وي بيان سور اين خسرنا اين يرزنا كل جيسكا نحسب ماشي كان اون بلوس ولا ريقات نيغوسيين باش نسمحنا نلعب لا كوب دافريك في فيزيو جيروش وتلعب هذا سي سور اوفيسيال داين لا كافو سنيت سكر لومونوغاسيون لا مو منك اوفيسيال وفي باسكو ولا يعني ما تروماركي لا تريبوني يجي دوثني بوسي الله يرحمه فوالا وي لا تريبوني سوا يجي كومونسي لي بروبليم مثلا كو بريباري نو الي بغانا نتخرب الماتش بغانا نتخرب جيسكا نكوني اون تريت دو فينومين تورا نكشم تمثال النظام خاطئ هكا نناتي ديال الليل جيتي مسالي غنا خاطئ وانت الزارع يو كان بار اكزومبل الى انا الي تفضل كوبيا كليك يا واد نو اكيد خاطئ بيبي كانت خسر جيسكا يكون خسارات خاطئ هذه خدمه حاجات يخدم زريت كل يوم يخدم الخدمات هكا كل يوم يخدم الخدمات كل يوم في كونفيونس ا تو الموند سي با موا دو جوجي وين يجوجي ليله وين يجوجي فوالا داكور اكيد يتميون ما يروح دار ديالنا باش هذا يخدم المال ماشي كان ديالنا في زوج ما ندير ما يروح دار يخدم المال يتمي بكنت بكسد هذا يخدم المال خاص يزبق شويه كل ماشي بنادم من تفضل المخص يبغى يخدم لي بروبليم يبغى يخدم المال ميم اذا درتي ما دي فراتج ما يخدم لي بروبليم شي كيف هكا كان ديما محسوب لك العام ما يبغى يخدم لي بروبليم ثاني يخدم تنمرتي تخسرنا تربح فوالا يعني هذيك التربه انا كميه يروح واحد تنمرتي علي ميرسي ميد سولط هيا صحيح هيا وبليزير علي صح ميرسي نسول مويض 7 دقائق و8 دقائق يدك سي سوفيزون نوذي ما هدر اللي تسولن ما بغانا تسولن واش نعدي غير السوجي نظن فوالا هذا شادني كان دونك تربعت تبدو غير كوناكري اننا كنتقيم واحد السبعات وهي دي لافيو لو فواياج يبغى دير واحد سبعه زول زول ما نساك زول لا سلامة كان يوا قل لي لا احنا نطير لا سلامة صباح الحمد لله صافا لا جلوبالمون سي اكسبتابل كنقارن الحمد لله ولا كيما خدمه ولا كيما تضرب مي واعر كيما في الناس انت تجمع تستاد اميك ما تسمي مي كراك مي كما وراني بون من اللي كاين اللي نظام كما دريا الناس كما كثر الناس محمد سعد اللي توجور سما بينا بلاتوش وي لا باس
ديت ولا شو دينا ما سعد ولا على كل حال طريق كوندامني كنا نحمل الجاز كان حملت عملي سيبورت الناس عملي ديرجي ولا قادرين على هوتور إلا ما غير تكتاز ولا ما يساوي الناس مدلال يفولي ترافايي يفولي فير يعني حاجة إلهام وي سواء الغاشي إلا قال فهمان سي ليكيب هاكي سي ليكيب دو فوتبول ماشي حاجة فاهمين وي ليكيب مع ناس باللي أتربحوا وتخسروا وي سي فري الماتش كي إلا طرو بزاف يعني خلينا ميتاتيزي صورة بالك كاين تيجالي جوان جاسكا كتيزيوزو يضرب نسن سواء ترهيجين بلا لي كرون ماتش الناس الماتش كي باسكو يتنتو كانوا فينال نسن الكرة وفينال نسن يعني سواء فينال نسن مليح كتيزيوزو تكوكرو نعتا كوازين ستيبا وي يا بالك دو تروا جوار ساعنا كفاركي نورمالمون لي جوار تيلا من كانوا دايرين يعني حملنا دايرين ذهب ثما لي سيبورتور هو كي تاكوازن الماتش كدا تقول ديجا لي سوبورتور نسن يسمو ذاك تقرا دوطر كيف ماذا في الستاد تشور زينا يعني هذه لعبه 200% ابسوليمون كثير يعني تروحوا زيك تروحوا دي زاني 80 تروحوا تيجي زوج ساكي انت روحوا غير ما تيجي زوج بور فوا لي زونطرينمون الى جيبوتكو الى انت ولي لي زونطرينمون سن ابسوليمون انت تروح من نوفمبر كانوا لي زونطرينمون ماشي الماتش كان نفرج اسما ديك من الستاد في الستاد يتشور تنطيون ما كان 200 اجور ولكن تروح صغار البروبليم نسلامك هذيك الشيء من كريسبي تقول ماشي وربحنا راه الو راسي بديني تبلوكي سير وي ولا ستادي وسعنا الكونتاكت تفضل دينا وسعنا الكونتاكت بالبيبليك نسن فوالا اكزاكتومون لو كان هذا صافي ساعه نكونسون البيبليك نسن هذا نحب هذا يفوندوس دوني افون تكوكرو تقول البيبليك البروبليم الو ما سوالف يعني صافي مام لي ماتش عندنا كاين ماتش اصلا سما بسكرا كمان يا صعيب اون اورغاني 3 يعني اون ا ريسي لي ديبي كيف كان يعني سيرتو لا ديفونس سكزيك يعني باش مشاهدنا لي ماتش تاع يصور با لا ديفونس لي با تالمو يعني ولا البوان فابلنا بزاف لي بالا يا با د ماركاج حساره لي جوار ما كنقولوا حسين انا ندلع دوك اش ندير صوره يعني عندنا عدا وي انت صوره خدمه سسبونسيون 4 ماتش وي انا ما شفير واحد 4 كان سيسبوندان جاز كتلعبوا كبار مثلا ذاك يكبو مرداس وي مثلا 4 كلمات صوره كانكا او يكلوز صوره انا يخسر سيبورتيك حمل جاز كيخسر ابسوليومون يمكن باش واحد ليكيب نكون تفرجت راسي اشو صافي تخسروا او ميم طون جاز كتخسر ما تخسر غير اذا ما جديكش مان وي لي سيبورتور كي قال فاهمان يعني عندنا الا قال سي بقى كذا استعمل بلي سي كان في ليكيب دو فوتبول يعني اللاعبين الخسران الربحان وي ماذا في ديرجون جاز كاتو الا قال خمم ان شاء الله هاك الصاد هكا جديد باسكو باكي فافوار دي مويان تو سا الا قال السيستم ديال لابونمون وي لابونمون وين يحمل جاز كدير لابونمون يلا ميم لي تريبون يفوا افوار دي تريبون سانتين تري لي تريبون يقرب الناس باسكو دالا تقرب الراس تيفو بيي بلوس شير هكا تحصل ميم لي سيبورتوز تو بو لي موبيليزي تحصل عندها لي سيبورتور لي بقى لك ميم كشفير يوتيك في البونك مارسي كش مع ارسنال قالنا لي سيبورتور كيكس يخدم المومبيونس بزاف قالنا سي طوم سوير سي لي كرادان ولي سي شير مي بصح كاع تنفان النغم وكاع العقاد شويه مدرس لي تريبون فان تخلص فيها زياده
هذا تقيم غالاز وكاع ناس فناس صافي وكاع اللي يخدم شويه ناس مام السيكوريتي كل حسب نداهن هكا ثورة داك جاز كمال بقى انا كاين كي سا بروجي بروفيسيونيل ما ماشي بروفيسيونيل كيف هكا وان شاء الله ثورة ليكيب ثورة تروح على كوب دافريك ان شاء الله على الخساره كي نخدموا على القانون قال لك نديروا سور لاسبي بسيكولوجيك ان شاء الله غادي لنا بون مورال في حساب التوارد ولا ذاك اللي يعني تبانت بلي يسوع لاز وان شاء الله هذا عدين طبعا عيني عدى ان شاء الله نخمم لي سيبورتر من جاسكا الرزاق نخمم ما تعذر عندنا جمال يا ولا عندي ان شاء الله ان شاء الله يعني في الحساب ولا شو قال انا ولاش بزاف يعني وكاكي يخسرناك باسكو سمو قول لي لي كليب دي نويل نوك تايم ترانكيل مي في واحد مينيريتي انا كاع مي كانوا صحاب وغاد الغاشي وكاع يهضر لك انا نابورت كوا وكاع حملنا الصدر كوا مالي اللغه على الجروب فلاني ولا ويش عدوك ما كان منها ما كان يولي سوات كاشي زياده من الصدر اخر كاشي كتكر ساعات تخدم كذا هذايا والله راك ثاني ريسبونسابل ويحس مانيش مديوف مانيش يخدم انا كيفاش وقت كتسمو كره هذه وفي كارون زياده انا شو حبيت شي هذه وحرب وقال يغال الفرعون هذه بغا لا كان باقي سي با والله راكني نقول لها راكني تسوالي يظن اني غاسن ناس كرا شميت الوسواس سيناريو هذا فلاني شو ما كاش منها 4 5 حماني ذا نسل خدمنا كامله يا فوالا دراماتيزي كذا حسبني سبورتو جاست كان صوفر نو سي اطلع بروغرس كو سي عندنا قلنا مليون سبورتو الجيري هذا الجيز كاونت باوي انا اصبروا كل حاجه بعد جبنا كي جنوي ناس شي سبورتو ذلك هو ربع اللي عاود مع وينا وي ادر نظر ويض بيان سور هذا النظر طيب فو با بعد لا لا ستان كومونتير انا ما كاش منها جات يعني عداني جهاز كان سبورتر 3 سنين يعني ان شاء الله وين تخصص زياده تقدر نكون يلهاد وين يسالي لي غراد اي فواتر يعني سي دي كلاس هكا ابسوليومون هو الالي ان شاء الله هكا ان شاء الله داونا بوريزوتا ان شاء الله تنمير هكا ما نساعد ميرسي بوكو ميدي كريدنا صباح كي في ناس من ليميسيون تيزيوز صباح نروح على وي الغاشي ولا شدوا انا صباح صافي رابي هكا حشيت بان كان يكذب صباح ولاش الغاشي دونك زمرضت في المضم بلا ما تجيني ضيوف وانا ندمت والله لا كان صباح والله الوحيد ربي تيزيد دواريك وزيد فوالا روح سورتو الى مو جاردان ني تسكن الصبح كيني اني قال ستان جاردان يفوح يشرد السماني عداني نهضر في الناس ولا ما جاردان كيفوح ابا نقول الساكن وفات زديك مليح فوالا سي ساكن فوق والله سي كيلك شو فوالا يعني سيتي بروب يعني مام لا فيل الله يبارك مام لا فيل تبان بروب راس الصباح كيما عدا جاني لا بيسي كويت سي بيان فوالا ان شاء الله ستون كنين زغنا كبرا في زوزو باسكو الغاشي ما درات والله يبارك شفنا في زوزو الحمله ما درنا في القبيله كان هذا على سمينا كاسي سي با سا وانا روحنا فيها في كل حاجه بروب وانا روحنا نصطاد دواتر بيان سوفي كل حاجه كي لقاتي لا دونا ليكزومبل ماشي كان ميرسي بوكو الله يسلمك الله يسلمك هيا بسلامه تهم تصور لي كي بلا جيس كان يبضلنا ركونا نضمع هذا دربحن نضمع السوات لا زون ايروبورتيير نعم تصدرن دي كوناكرين عندهم يتسوينن سواء دي كوناكري سواء دي باري مقلعن يتشي عن تصور كينيو سلف ستايونت لا جيس كان كتسوانم ارزات حمرون كود ويضع تماينا
Voilà, donc on souhaite, c'est pour la GSK. من هو مسألة كينو لو يدي بوين أول إلى الشاطون ديريكت سليمة مزيغ il faut numéro téléplace avec des tickets identifiés et des supporters identifiables, comme ça personne ne fera n'importe quoi sans penser aux conséquences. Voilà. ومن بعد قصير يا سيدي ناس oui mais il faut du temps pour créer la cohésion et avoir les mécanismes nécessaires. ديما لي طوب شاتا كيني تصبودي دي بوين اول غاف تمثال تاكيني فوالا طهر سي حمدي pour moi franchement le minimum c'est un DVD. Il faut les interdire de rentrer au stade. Il faut les afficher devant le portail avec leur photo, leur nom, نغداشي فاتي الدنيا. ومن بعد كمال حباس non monsieur 3-0 c'est bouclé encore à domicile. ومن بعد اسكو ما تخسر 3-0 ماس حباس ça peut expliquer une violence كم فينا يدير الستاد ولا ما يلق ولا قال غتديني روكيني. Voilà. Elle a enchaîné l'application stricte de la loi est le seul remède pour éradiquer cette violence. Voilà. Mourad Menad, une grande équipe, ça ne se construit pas avec ça ne se construit pas. Ça se construit avec le temps. C'est pas en une année qu'on va avoir une grande équipe. Il faut de la persévérance et de la patience. Voilà. Donc, le week-end est bien. Saoud Ben Hajinek, bonsoir de Mohamed. Nous كلاس ربي يمشوا من يحر من ذي لا جي اس كا عزيزا. On doit tous être vigilants à faire face à ces gens-là. تنميرتي كم سعود بن حاجي effectivement يدي قران حشس نوكل ربي يمين يسخسرن à ce point حر من ذي لا جي اس كا اشحال بوسان اشحال دقورن إيان c'est malheureux عندي لان. Voilà. Donc tout le monde va de نوغال وين فما تسيون اقلاغ السرير ما هو الدويم اول اقلاغ يدون ما فما الدويم اول فياتيني ما فما الدويم اول غاف لي كونسيكونس لي سونكسيون اكيني وكدير تولي تاكين هو رايا كوناكرين تولي مازال شحال يومين لو 29 محسوب السكينة تولي لو 27 لازكا 29 لازكا ان شاء الله ندير بحال جياسكا نتمنى وزرا كما ينوثيد ما الا لو سون يصفان بيان خاطر ما ولاش دير البروبليم. فوالا الناس انا النكره معليش انا النكره ما نبغى ما السولم مولاش اوناريت ليميسيون نكيني ونقرا ونتي تعاود غاونتي ليميسيون azul خلي موح صباك يا ورا صبا الحمد لله اني ولا سلامك سيدي علي زي كندا سيدي علي ديال كندا لا سلامك تموت لو غران فروا ياك كيس قارنا ميك هذاك كيدير فيه 25 دقيقة كيف من كوني ترى كندا الاخرى من كوني الشتوى كان الشتوى دي نوفمبر ديسمبر كدينا يبدو تفل يتعرف تسميض الحال يتعرف منه سينو ينفذوا يحموا ينفذوا كمان يحموا يحموا 4 سيزون كما يقولوا صافا خلا ذا شغل صافا براتيكمون انشدي غنولي جيس كذا كي تيزوزو افيك لي ويكلو ياكيني تيضرون انشدي غنولي لا جيس فوالا باسكو ميم لو كنا نغمسو نوتسجل كان انشدي
مي بون انا السؤال لاني نخدم dans tous les domaines السؤال تشداني لان parce que un spectacle quand même le foot c'est un sport populaire et tout il y a des gens mais c'est pas juste GSK c'est un problème profond quand même on ne peut pas prendre le problème qui وحدس كان فين GSK كان وحدس. C'est-à-dire, si on veut avancer, mais chaque GSK, il y a beaucoup d'autres des autres domaines, société en général. Donc, ça, c'est juste une conséquence du comportement et tout ça. Hein. Même dans d'autres domaines, il y a des dégâts, il y a des bêtises, il y a des choses qui sont malsaines, malheureusement. Donc, ça prend du temps pour changer, malheureusement. Le match en CRB, c'est un match de foot, déjà, pour commencer. Puis, c'était un scénario qui n'a pas arrangé la GSK, parce qu'à un moment, au début du match, ils jouaient quand même, quand c'était ouvert des deux côtés. Le premier but, évidemment, il a fait un petit peu, ça a donné plus de confiance au CRB. Puis la GSK, il était paniqué un petit peu. Puis le CRB, ils ont quand même une bonne équipe qui défend, une bonne défense, je dirais, mais je suis quatre défenseurs, hein. Un bon bloc défensif avec les milieux et tout, ils défendent bien. Puis ils ont des bons attaquants en contre-attaque. Il y en a deux buts en marquant, c'est des contre-attaques, hein, c'est des erreurs individuelles, c'est des contre-attaques. Donc c'est un scénario qui n'a pas arrangé la GSK, qui arrive un peu partout dans le monde, toutes les équipes, c'est ça le football. Et c'est un scénario, le football, c'est un scénario qu'on peut écrire d'avance. Il n'aura pas aussi une grande popularité dans le monde. C'est tellement, il y a beaucoup de surprises, il y a beaucoup de... Jamais, ça se ressemble jamais. Donc les gens aiment parce qu'il y a l'effet de surprise, il y a l'art, la qualité du jeu qui peut varier et tout ça. Donc c'est ça, c'est arrivé. Ben, ça peut arriver à tout le monde. C'est déjà, en plus, on est dans une période des grandes équipes le monde entier. Absolument. Donc normalement c'est un exemple. Absolument. Donc, mais l'esprit sportif, c'est du civisme. Ça vient du civisme aussi. Ça vient, c'est l'éducation. C'est triste, vraiment c'est triste. Je comprends le monde qui s'indigne, mais malheureusement, parce que la direction se promet, parce que ça, parce que ça. Même si tu as le droit de dire quelque chose parce que la direction se promet, tu as un point de vue à donner sur une promesse, ben, la promesse n'est que de championnat. Qui ne retirera le match. Qui ne retirera aucun match. La promesse, c'est de devenir champion à la fin. Mais j'ai les matchs. C'est vrai, il n'a pas tenu sa promesse. Il y a un problème. Mais quelqu'un qui est champion de le match, ben oui, bien sûr, il retirera le match. Normal. Où est le problème? Mais la promesse finale, c'est à la fin. On va lui dire, oh, tu nous as promis le championnat. La fin, tu ne peux pas comment tu vas demander de tenir la promesse? 4 matchs sans supporter. وهذا شو بدي يكتب ذاك سليم مزيغ إنك والله la seule chose que je regarde à la télévision algérienne c'est bien la GSK. Malheureusement on va être privé de ces matchs. La force de la GSK c'est son public. Son public ça va être très dur. Voilà. Bien sûr, normal, il a raison. Même je ne peux pas aller au stade parce que je vais du Canada. Donc, tu vas aller les matchs de la télé, tu vas aller les matchs YouTube, tu vas aller les matchs, tu vas aller l'évolution de cette équipe qui va devenir, Inch'Allah, dans quelques mois, quelques années, l'une des plus grandes équipes que la GSK a connues. Mais malheureusement,
il faut faire ça, mais il y a des barrières, mais non, il faut l'encourager jusqu'à la fin. Absolument. À la fin, il a échoué. C'est pourquoi. Donnez-nous les raisons. Absolument. Et malheureusement, c'est la même chose. Coupe d'Afrique, c'est l'Afrique. On connaît un peu l'influence des arbitres, on connaît les décisions, on connaît tout. Mais l'équipe, je ne pense pas qu'il y ait un joueur qui peut aller dans un match sans avoir de voilà. Je ne connais pas un joueur qui va rentrer sur un terrain avec la concurrence. Il a une VGS qui a fait le chemin de terrain, je ne fais rien. C'est pas vrai. Les gens, ils se donnent à fond. Absolument. Malheureusement, des fois, ça ne marche pas. Est-ce que ça le football? Ça ne marche pas. Ben, il faut se corriger pour la prochaine fois. Absolument. Quel est le problème de la prestation GSK? Le GSK en général, parce que GSK, c'est quand même un club actuellement qui est sur la bonne voie, qui se reconstruit. C'est le témoignage de tout le monde qui le dit. Mais sur la page Facebook, ça marche mieux. Sur l'officiel. Il y a beaucoup de choses qui fonctionnent quand même. Ça fonctionne parce qu'on voit que ça fonctionne. Ça a le match depuis le début de saison. Quand même, on se calme un petit peu. C'est pas la fin du monde. Mais il faut profiter du spectacle. Quand on va au stade, il faut profiter du spectacle avant tout. Absolument. Il faut profiter, supporter son équipe. Ça, tu vas être triste pour elle. Mais là, ça fait le connaissance de régime. Chaque match, il a comme Bessie. لا قاس نخدم سميتها هذا فاهم كي راه نخدم باربولي سير الكازيرنا هذا c'est une question de mots. Et ben avant il y avait un petit barbelé ou jaune et la clôture et ben Xent depuis un certain temps parce que il croyait que ça s'améliore etc. كان والله العظيم ولا انت روح لي الزوق زعما نجمع وانا باربلي ما قاليش انا مش طاحس خدم ولا ديزو دري وحش ساكن دري وحش كان بعيد اللعيبه هذا avec des familles et le respect il y a le respect l'indien quand même respecter il faut respecter les enfants respecter les neufs mais malheureusement tu as des gens c'est pas c'est le même comportement qu'on retrouve. Il y a toujours des gens, certains endroits, ils font des choses un peu initiques, malheureusement, qui ne je dis pas qu'ils n'honorent pas la GSK, parce que je suis désolé, c'est pas la GSK qui a fait ça. C'est des individus qui n'ont aucun lien avec la GSK, qui malheureusement, ils ont quelque part dans leur cerveau quelque chose qui ne fonctionne pas. Je ne vais pas utiliser des mots durs, mais ils sont trompés dans leur raisonnement de faire des choses pareilles. Je ne peux pas dire plus que ça parce qu'ils méritent plus, là, mais je ne vais pas dire ça. Nous, on doit donner l'exemple de notre côté. GSK, il faut la protéger, pas les supporters. Les vrais supporters qui aiment la GSK, quand ils voient que des jeunes dans un groupe, peu importe le nombre, peu importe rien, il faut les arrêter, il faut dire non. Il faut protéger ça. Il faut se donner le mot. Il faut protéger l'équipe à Guinée. Si on veut avoir une équipe, digne de notre région. Mais ce n'est pas un club professionnel quelconque, c'est un club qui représente toute la Kabylie. Quand même, il faut le protéger. On est des Kabyles, il faut protéger l'équipe qui nous représente. Oui, absolument. C'est malheureux, mais c'est pas évident. C'est malheureux que dans 4 matchs, en dehors des bases, ça fait 8 matchs en tout. Ça fait mal. Non, match 8 matchs. Les matchs. Avec les matchs à l'extérieur. Ah, avec les matchs à l'extérieur, oui. C'est-à-dire qu'ils ne vont pas avoir
Voilà. Parce que ça dit, là, on est chanceux. L'année On va pas recevoir l'USMA. l'année la dernière journée. La dernière journée. Mais on est un petit peu chanceux. On va pas recevoir le Moulidia l'année parce qu'on va jouer à l'extérieur au Moulidia. Oui, oui. L'USMA, on va jouer à l'extérieur. Oui. Il y a le match, sinon les autres matchs, c'est-à-dire les deux équipes qui sont en forme dans l'équipe. وساوان الى الكابا الله ما شفيها كلا الاكستيريور لا ولا الكابا دونك ceux qui sont au haut du tableau on va pas jouer qui jouent là donc on va les recevoir au retour voilà au retour retour bon ça quand même justement moi je suis confiant depuis le début je reste confiant ce n'est qu'un accident de parcours c'est un scénario qui n'a pas arrangé l'équipe puis ça arrive à tout le monde et puis il n'y a pas de panique je suis sûr qu'ils vont montrer qu'ils ont eu un raisonnement faux, complètement faux, qu'ils ont vraiment tort de faire ça à l'équipe. Mais j'aimerais bien que les caméras et toute l'enquête va aboutir à quelque chose. Inch'Allah, il y aura du monde qui vont payer. Parce que tant que l'impunité, tant que l'impunité يمكن ولا عارف يبدلوش منك الله لو كان نظهر un gouvernement en état de 200% mais tant qu'il n'y a pas d'impunité tant que les gens qui font les bêtises qui font la casse qui font ça c'est impossible de faire la société c'est impossible parce que les gens avec impunité mais non, il faut les حقف نحسب les gens لقات حسبن ما يلون ما يدبوا الحبس ما يدبوا الغرامه ويدبوا النظام mais il faut commencer à sanctionner les gens il faut faire le monde entier s'il n'y a pas une amende il n'y a pas d'amende le monde entier تحت سنغافورة تلقى القاعات يرفدن تخاصم l'amende sur place Singapour la poubelle تلقى القاعات la caméra كتبين كتخص une grosse amende فلاس كنت تشكل الروبورتاج اللي في قراعتين بالكركان نازيون ناس كنت الجزائر انساني ماشينه كاين ريسيكلاج باسكو ذاك انساني ماشين ريسيكلاج الدجاج الكانات تو الالومنيوم تو لازم كنت الجزائر كدوالا مليونير فوالا مي كدوالا مليونير يا ستعدى السكارة الشكارة بالكامل تعبيرها قراتي البيرة تقرا لي كانت ديال اللي كانت ناس تتجمع غير كيخرجوا شكارة قرات ماشي مني ساكن دلا كونسين هاك الشهر ذاك ديجا مسؤول اللي كفردانا كي تسوي سنا شهريو تحوس انت قراتين باين ندوف انت قراتين بس انت خمم لا ايفون ريكيبيرا لا كونسين قراتين هكا شاكدين توت فاصون كينا كان ربي الشيء ميرسي بور ليميسيون هاكا بون كوراج بور ليكيب et je dis aux supporters de protéger l'équipe faut la protéger absolument faut se mettre faut faire un mur devant cette équipe là il faut la mettre comme un nid faut la protéger c'est les supporters qui vont protéger l'équipe il n'y a personne d'autre Merci beaucoup, M. Saoulot. Merci. Plaisir. كان شويه ضربني نبغى ندير تجارب تدويت apparemment نبغى ندير تجارب نفيد ليسونسيال الناس كان ندوير كرا لي زيماج لامارش ديطران ذاكيني ديك مدينة تيزي وزو انود السوالم الزول فلاش دمو حار الزول لا سلامة غني واو انوا دي السوال ننسى دي السوال سعيد الباري سعيد الباري لا سلامك السعيد دام كوسا نعم لا ريسك ما كاين ولا سي بيان نعم لا ريسك باش ما كاين بس يلعب لا مش غادي تسوى كاين bah tant mieux juste une petite remarque معليش معليش
la critique de l'Alex. مثلا la critique c'est-à-dire dans la critique. Non, la critique, une critique objective, Saïd. Il n'y a aucun problème. Mais polémiquer, là. وتسنى مخلص ساي ما نهضر sur un sujet ولا خرا غتجبدهم ان اوتر سوجي وفين فنارا باسكو كاين اون طونك جورناليست مرا هضرها فكره يجمع دوكيمونت يجمع توت لي رونسيمون سور كيلك شوز هذا يجبد sur un sujet je ne suis pas préparé باش نهضرها في الناس هذا فهمنا سي تو Voilà, c'est très bien. Je vais te dire, est-ce qu'il va y avoir ce qui se passe dans le stade? Oui. Moi, je suis à Timra. Mais Qui vient de venir voilà, de match oui. J'ai été au stade, donc voilà, c'est-à-dire donc. قرب شويه الميكرو وصلنا راه مليح. Oui, c'est à quel est bon. C'est mieux, mais il y a un fond شويه كثير مي معليش نسلك هنا كاين. Oui, c'est très bien. J'ai vu le match de Biscara, j'ai été au bled, donc j'ai vu le match. Oui. Donc les supporters, les dirigeants de la GSK, les supporters commencent à c'est-à-dire, je sais pas. Après, donc, on a essayé de comprendre, c'est-à-dire, il va faire une analyse objective pour, c'est-à-dire, donc, pour comprendre voilà, le pourquoi de tout ça. Oui. Le pourquoi de tout ça, c'est-à-dire, ça remonte à la saison guerre. Oui. La saison guerre, donc, c'est-à-dire, donc, bien que, c'est-à-dire, donc, tout le monde était avec la même direction, mais il y avait des erreurs quand même. La direction, ils ont commis des erreurs sur le plan de communication. Oui. Ils ont commis des erreurs sur le plan c'est l'intersaison. Ils n'ont pas fait le bilan pour expliquer, c'est-à-dire, aux supporters, ce qui a été réalisé, ce qui a été raté. Donc, ça fait partie de la pédagogie, ça fait partie de, c'est-à-dire, après que les supporters jouent, ça fait des années qu'ils attendent, ils me disent, avec toute l'équipe de Rohan, c'est-à-dire, ils ont posé ils ont adhéré au projet. Les supporters de la GSK, ils n'ont pas demandé, c'est-à-dire, ils n'ont pas demandé, c'est-à-dire, le titre l'année passée, c'est-à-dire, des titres. Ils ont adhéré au projet sur 3 ans, reconstruire. C'est-à-dire, الى هناك on va pas faire le procès de حناشي هنا غير شو اللي يرو يخدم شريف من الحناشي جيت وحبس هكا هو ريست نو ماشي باش الظهر يضرب حناشي فو ريستي ذا شود لو بروبليم اللي يضرب c'est-à-dire là déjà il a été détruit, c'est-à-dire il fallait, c'est-à-dire il fallait qu'il se donne du temps. Le projet initial l'intersaison, c'est-à-dire on licencie un entraîneur بلا ما كان تسبع les supporters parce que تابع les supporters تابع le public. La GSK c'est une institution. Un président, il a dit comme quoi, c'est pas, même si donc, il a mis des actions, il a mis de l'argent, il a mis, ça reste un nom public. Un nom public, il est voué à la critique. Il doit accepter la critique. Bien sûr. Pour anticiper, pour ne pas, c'est-à-dire être critiqué, être mal compris, il fallait qu'il fasse le bilan. Oui. La saison l'interne. Les supporters, فاش يروح ضد المال فاش يروح pour quelle raison. Après, chacun sa vérité. Le fait que la vérité est seule, les supporters, ils sont dans le c'est-à-dire c'est comme ça, c'est ce qu'on appelle la pédagogie de la communication, c'est-à-dire de l'information. Il faut communiquer. La communication, c'est un art. C'est un art. Donc la GSK, c'est dans l'institution. La GSK, il faut qu'il y ait, c'est-à-dire, il faut qu'il y ait un comité, une cellule de communication. Oui. Une cellule de communication qui doit, c'est-à-dire informer, c'est-à-dire ses supporters. Bachir,
c'est-à-dire les inbox les réseaux sociaux ils vont pas prendre le dessus. Oui. Si, voilà. Donc, apparemment, il y a une raison valable. Et qu'il y a une raison valable. La direction n'a pas de. D'un seul coup, on est sur 3 ans. Après, écoutez, bon, non, Arajit. Non, je vais vous rappeler, j'ai suivi un petit peu la question quand même. C'est que la JSK Asmir et Karivadi fait que le championnat, il y avait une pression sur l'équipe et sur la direction le titre. Parce que c'est possible, le titre. C'est vrai, il faut pas, c'est le titre de la JSK. Donc, il m'a dit, malgré moins de pression, avec quelques erreurs, l'équipe des matchs nuls, y compris un match de Guinée, il faisait Ouzo. Qu'est-ce qui, malgré ça, faut en deuxième position le championnat. D'accord? Il met ça en deuxième. Il y a de nouvelles donc, perspectives pour la GSK. Il a passé la Coupe d'Afrique, enfin, la Ligue des Champions. Donc, il met ça en deuxième. Il rade le khilaf vers la direction de Franck Dumas. Parce que Franck Dumas, il n'a pas plusieurs fois en conférence de presse. Il dit que je vais jouer le championnat, c'est pas moi l'entraîneur. Plusieurs fois, il a dit en conférence de presse. Ça veut dire il n'est pas d'accord, à moins qu'il y ait de nouvelles perspectives, un nouveau contrat, etc. Voilà. C'est par rapport, c'est-à-dire, j'ai anticipé pour expliquer, c'est-à-dire pourquoi il y a eu cassure entre le supporter et la direction. Il y a eu, c'est-à-dire, donc, quand on est un nom public, on doit informer. On est dans, c'est-à-dire, il y a un devoir de, c'est-à-dire, parce que la GSK a gagné. Là, la direction, là, les joueurs, là, les supporters. C'est un ensemble qui ne peut pas être dissocié. Donc, la communication à l'intersaison. Parce que, c'est-à-dire, parce que GSK, il y a 2 ans de sacré italien, pour à la deuxième division. C'est pas en une année qu'on va jouer la Coupe d'Afrique. C'est pas en une année qu'on va gagner. On n'a pas les moyens de jouer la Coupe d'Afrique. C'est-à-dire, c'est un très grand exploit. Bien que, malgré que la GSK, c'est un grand nom. Mais, tu m'achires, du jour au lendemain, c'est-à-dire, je suis sur un projet de 3 ans, au bout d'une année, il n'y a pas de la pression. La quasi-totalité des supporters de la GSK, ils sont pour un projet à moyen terme. Qui n'est pas, c'est-à-dire raisonnable, on ne peut pas jouer la Coupe d'Afrique. On n'a pas les moyens de jouer la Coupe d'Afrique. On n'a les moyens de jouer la Coupe d'Afrique. Il faut déjà, c'était assigner la maison GSK, il faut la formation, la formation, j'ai gagné la GSK, comme je fais, j'ai gagné la GSK. Il y aura le Jumbo Jet. يروح الجمبو جيت فرقاني اللي تينا فيك ربي يسخر اللي تينا مسقرنا الى بري لو رولي en 86 87 الى يخدم دي جون يخدم دي جروب دو جون ils ont pris le relais 92 la formation c'est très très important كل شيء غالي جاسك كل شيء غالي c'est pour ça qu'il fallait expliquer cela il fallait c'est-à-dire intelligemment aux supporters voilà il fallait pas changer brusque il y a quelque chose qui a été fait brusquement. Oui. Changer, c'est-à-dire prendre un virage, changer quelque chose brusquement sans avoir les moyens. Sans avoir les moyens. C'est ça qui a fait que, c'est-à-dire la confiance, il y a eu une cassure. J'ai été au stade, premier match à domicile. Déjà, il y avait moins de 7000 personnes l'année passée. Donc, il y avait les stades tout le temps, il était plein. C'est-à-dire, bon, une petite analyse. Quand tu fais une petite analyse, tu comprends qu'il y a eu quelque chose de cassé. Il y a eu une confiance qui a été, c'est-à-dire qui a été un petit peu touchée entre la direction et les supporters. C'est pour ça que la pédagogie, la direction de la GSK, les supporters,
Oui. Il faut c'est comme ça. Il faut Mais communiquer. il faut parler, il faut communiquer avec les supporters. Absolument. ما تبغي الناس تشرى الستاد الا قرا فيه بصح Après, un supporter, il doit accepter la défaite, il faut l'accepter. Il faut l'accepter, c'est ça le sport. Quand on accepte la défaite, on accepte la défaite tout le temps avec l'équipe. Mais il faut qu'il y ait, il faut que c'est-à-dire la confiance est toujours restée entre les supporters et la direction. ما تسايدري من جهه قاعدين اللي كامل كيجي يشرف لا اش ندير كلش ونسعى يدير من كي دينا في دايس دينا في كيما جابيل تو لي كابير محمل جهه هذا un fond de Nateto. Bon, ça c'est une idée parmi d'autres. Un fond de, c'est-à-dire ils vont créer un fond dans une banque, pour aider la GSK. Le problème normalement c'est la GSK, c'est la direction de la GSK. كيف الدنيا وجميلات اللي يخدم كيون un groupe de personnes au nom de la GSK. Moi le dernier il y a des problèmes légaux, donc des procédures légales à suivre. Bien sûr, non, il n'y a aucun souci, il n'y a aucun problème. La donation, tu peux faire un Nateto. C'est un sorte de téléphone, c'est une idée parmi d'autres, c'est-à-dire c'est une idée parmi d'autres. خاطر غطاس لي زيد كاين اونيتمون كاين اساس كاع يدينا فيه صح كاين خما انا بورمو ديني ثمور ديال نص الحاره كيف خماسي وانا بورمو ثمور ديال نقلي داك الوربه رينك فوريدي نو اسمري اللي الستاد دينا النظام دينا سا بوري فريمون فير افونسي لي شوز عندها نيمبورت كي زمرا يعاون لا جيسكا ا كومونسي بار لي زابونمون إما يابونيون خاصو يحضر الماتش يخلص لا بلاسينس يعاون لا جيسكا فهمت سي سا كيف فار مي توجور انت كي دنيا il faut parler il faut qu'il y ait de la communication سقرا كاين كيما كيديسيد نو خطير شتيني بلا لي سبورتور ولا شي لا جيسكا بلا لي سبورتور ولا شي لي سبورتور بلا جيسكا ولا شي لي سبورتور ils ont rien du tout donc c'est pour ça qu'il faut impérativement la direction de la GSK, il faut qu'il agisse sur la communication. Il faut qu'il travaille la communication. Il faut qu'il informe la tête. Non, actuellement, il y a une nouvelle équipe qui se met en place. بدنا نخدمن مازال apparemment مازال ça ne carbure pas trop. À mon goût كاين c'est vrai que كندك des photos comme les photos qui on est de partager mais مازال parce qu'il faut répondre aux interrogations des gens. La GSK, c'est une grande institution. Et là, je me ressens vraiment mais la cellule de communication de ça. Oui. Parce que c'est là, tu sais, la communication, c'est un art. C'est-à-dire, c'est un pouvoir. C'est un pouvoir. Absolument. La communication. Bien communiquer, bien transmettre l'information. C'est-à-dire, des fois, la GSK, la direction de la GSK, elle est plus habilitée, c'est-à-dire, elle a informé ses supporters que il y a des trucs stratégiques que la direction de la GSK doit transmettre elle-même au fin de la GSK que la DEF n'a que compétition qu'un autre jour. Voilà. Il faut que, voilà. Après, c'est de là qu'elle doit la confiance. Après, les supporters, voilà. نروح على الستاد موقع كان دا شون كاين غير تتوالي يعني يمد جبد البروبليم communication je m'y intéresse un petit peu parce que je suis dans le domaine. Il y a communication et il y a conseil en communication. Communication lorsque la GSK elle communique sur ses activités etc. Il y a conseil en communication lorsque une grande question se pose pour le club. عندها اما الفغير تنمات لا جي اس كا لا ديريكسيون لا جي اس كا تسعود دي كونسيي اون كومونيكاسيون انا سيملن كومون راجي ويض خدم لنا كاين لي بريزيدون لا ريبوبليك كيما كومباني الكتورال الطرافايين تخدم الناس تعلمنا من كان يجاوب ils vont le préparer pour l'émission ils vont le préparer comment recevoir les journalistes c'est comme ça mais تاكينيش بيضرب
ولا شيء بون il y a des conseils كان يحسن. Non, c'est qu'il a خاطر si on fait le bilan de l'année passée la communication par exemple du président de la GSK, il y a eu de grands ratés. Il y a eu beaucoup de ratés. خاطر des fois بنادم يهضر يا اخي. Voilà, Amerlan de vrais conseillers en communication, ils vont signer le président de la GSK, conseiller, signer ou la polémique douée. C'est pas dans l'intérêt du club d'engager une polémique de ce genre. Pourquoi? La GSK n'a pas besoin de ça. On n'a pas besoin de ça. Voilà. Déjà, tu as tout le monde qui est contre toi, donc tu en rajoutes un autre. Voilà. يقارن اسمح لي ميموار هو السيستم تاع كنقارن يقارن هناك جيوبوليتيك الى جيوبوليتيك قارن كاين ناس قارن دي فوا لو سيلونس لا سميه est une forme de dissuasion. Absolument. L'arme nucléaire, تمورا خدمت pour faire peur. Bon, pour ne pas l'utiliser parce que c'est ils utilisent, mais eux, donc le silence quelque part des fois c'est un silence il fait peur à l'adversaire. Il va faire peur à l'adversaire. Non, mais dans la communication, il faut communiquer. Il y a un problème, il faut y répondre parce que Moulech aime si c'est amour. Donc, mais des choses, la communication, comment communiquer, qu'est-ce qu'il y a lieu de communiquer, des choses communiquer. Le temps. Parce qu'il n'a qu'à choisir. Non, il n'a qu'à choisir. Des choses dire. Bien sûr, il y a certains, ils choisissent spécialement un média, un sang qui garde pour transmettre, pour un maximum de gens. Et en fait, j'ai trop parlé. Ça fait 17 minutes à la j'ai trop parlé, mais il a enchaîné dans la théâtre. Voilà, merci beaucoup. كاينين ربي كاينين بون كاينين شي بيتيميس بور ماتش غادي ان شاء الله تعدي جاسكم صح ميرسي هيا بقى علي بون صح او بليزير دونك هكاكي وزاره ما الا ولاد السيول النظام مولاش نحبس جو كومونس مفاتيغي ذا ودي السوال نسيكيني انا ودي السوال نسيكيني الو الو وي لا سلامة اسلمك عمي موح لا سلامة عمي موح والدموع ترى انا قد نفهم وعمي موح والدموع كيف بس كيف المهم ذاك الصراع تكسرها يلا اسمع العصفونة لا سلامك صباح لاباس شي زورة صباح الحمد لله اخلاق نعيش on commence à se fatiguer. Ah, c'est normal parce que c'est le soir. Voilà. C'est un peu tard, Véron. Oui, c'est un peu tard. Justement, على قبل كنت نبدا في الميشن اللي نخدم غير العائلة مليح بعد كنت نخدم دان بيوتو خير باش ما كنتش لا تستعفوز ديك السما ما بغاش تسلم حتى باس باش في وانا تعرف مليح. كل يوم نحسبها فيه سؤال كاين déjà باش تبريباري دوت بارتي دو 5 4 5 يسبدو يتبريباري ومن بعد القيمه يدونا ما ل 11 كير فهمت دونك ما بداش بليتو براتيكمون شد غيماني وتفغرك الدخان تعرف كي لو فايلا كنتفكرو هذا الكيلو دونك ما كنبديش يكومونس بريباري السلعه فلا كاع صح ذاك غلط صعب الحق voilà. Et en plus de ça, il y a deux publics. Il y a le public d'Aquinien et Tmour, à côté des Français et l'Europe, on a un horaire presque le même. Et il y a un autre public, les États-Unis, le Canada, le Tabarna. Nous tenons le وقت نخدم كي تورا يميريد تصوضني الخدمة. فهمت؟ فهمت أكيد. Voilà. Il y a un décalage de 5 heures, il y en a dans le Canada, les États-Unis, donc jusqu'à 11 heures, ils peuvent participer,
jusqu'à 11h du soir. Sinon ما الا خدمت قبل ملي كنخدم سي 7 اما 9 يبانوا اثنين ils sont au travail pendant la période دنيا. Ouais, صح. لقيت الصح والله هو مليح هذاك. لقيت شويه داكور. دونك خدمة لو جوست ميليو هكا ديال 9 باش participer au chef. Voilà. Mais il y a une autre formule, يعني غتديني ولدي بغان هذا ديكين يتواطفن الخدمه انا كاش حاجه زمرنا السوالن pendant la journée السولن je vais les enregistrer هكا مساكي ساعدنا دار أبو الحوتين السولن pendant la journée je les ai enregistrés ندلو البوان دو ساعد داخلي نورمال ما تيش كيسولن دون ديريكت فوالا هذه هي هسا هو الغوري كيفاش راه غيديني ولكن قلبات ساعه تسولها يلا في الماتش جاسكا سي ار بي تو باسكو كاين مثلا ماتش في الفيديو تاع بلي زابيل كاين دخل مع ديجا خيرايا كي هذا بوست في ليكيب كي وي ترى كيشاد دينا كي راهي واه مون افي تو سا باسكو سي لا موفيز جيستيون دو ديريكسيون مون افي كاين وي Mon avis, je ne suis pas là pour tirer sur l'ambiance, je ne suis pas là pour tirer sur l'ambiance, je suis content que tu me dises, Inch'Allah, acheter le prochain match de la Coupe d'Afrique, je vais acheter le Guinée à tête, mais je vais le la case départ, parce que la vérité, la GSK, elle est née pour jouer les titres, malgré tout ça, des moments difficiles, je suis allé voir la Sénégal, je suis allé mais GSK, bien sûr, je vais parler de mon club, صادنا مي جامي مثلا ما مضي دامي ذاك مسيو ملال كنت هناك واش الى شوف يغلب مليح راني باسي يبغي دان تري بون بروجي لا غاشو من النيس وي خمت انا كيف جون مالغري موين مي افيك لو ستاف تكنيك ديال بور وقفني ام ديو مايت اكسيتيرا لا غاشو من النيس مضي دامي سي تكنيسيان كومبيتون الغاشو غالوند ومن النيس خسرنا معليش ومن النيس شغل كيف ارستي مورينك سي ان بروجي اون فا فورمي اون ايكيب ديسي 2-3 ans هكا قلنا وي من بعد ديك كتبغوا زعما يبدا الفيستا زعما فيغار يخمم لي زوبجيكتيف على هونس تو ثاقيتينا اخويا با بروبليم فات لي زوبجيكتيف على هونس مي فوا افوار لي مويد دو تا بوليتيك نو مي الى خيرني انا مستفهمه سي با qu'ils ont voulu ماشي بغانا نبدل لي زوبجيكتيف هونس بالواقع اسني صورنا الوايد يا با بروبليم داكور ماشي مشكل سي با ان بروبليم فوالا مي معنى ما كتحرص الحال تبغوا تصايب لي زوبجيكتيف على هونس يا با بروبليم مي الا كتصاوب لي موان دو تا بوليتيك وي je vais te donner. Mais il faut parce qu'il faut dire la vérité. Le recrutement qui commence comme ça, il faut terminer là. C'est mon avis. J'analyse bien la télé. Et puis des joueurs très moyens, des joueurs limités, et des joueurs la vérité, ils ne méritent pas leur passe à la GSK. تولد وذاك الا نسول المارشي ايش اصلا خاطر اسمع كوم خاطر يا دي جوار يدير المليون في كي ساعه كيدير 1000 فوا نو خاطر بورتون اسكو ساكي لو مارشي يسهل اسم مليح بور لي زاني عداه اسكو ساكي دي جوار بوكو جوار ليب يا بوكو تكلي بوكس انا سورتين وزملنا راه فمغي دمي الكونتر اسكو ساكي يساعد كيقارن تو لي موان باش غادي كرسي ثلاثه كيدير لي جواري معنا خاطر يغرب مليح الله فيريتي انت كدير راسك ساكي يغرب مليح سي بور سا بعد لا مي لا بريسيون فوق رويس اون بلوس ملي كيلعب على لو تيتر وتقرر يلعب على لو تيتر يخلي كيفاش تلحق خدمه لا بريسيون فوق رويس وي خدم لا بريسيون فوق رويس تلعب لي جوا تيخلص اللي كيفاش تلحقوا اللي ندي خاطر مقلع بالك تلفو ديما نستوزي قريب بشامبيونا وي راح ستوفر ملي يقرا مع طوب باش الحكم استفدت تمضي دمك وسقارو جات لعبو كان كيدير يخرج تروح واحد وي تيوا من لا بريسيون اللي جوا العالي
يدي باريني لوبلونسون يلعب ميك ساكت تخلص طابيليتي من بعد سير تصريح كاع سي با كي كدير لا فيريتي محسن كي نشوفها ليكيب كي شوف اسكو سا كي جو يغاضب بوكو بلوس سو لو ستاف لا فيريتي يدي تي باس طاح بينا امبوسيبل بصح يروح دوما نحزنوك في اللاس قرب بلا موسى ام دوما ام لو بريباراتور فيزيك اللي روحنا كني سي فري بريباراتور فيزيك ديالني طريف وكنا تعوض لي فيديو لي زابري كي تخمم شحال قبل ما تكون باش تشوف فيها راك تفلس وي نمضي ما نعرفش دير فلان معلي مي ماشي كي يا موفيس جيستيون ما فيريتي صافي في غادي يبدا دابا غادي مستدرا كي سانسيرمون وي باسكو ديبار نيسان هي وقت مي ابارامون يديفي بزاف يديفي يفوق شوف زاد كلشي كيهضر لي سيبورتور كيهضروا على الكذب خايف دير مي سباسني ديرك إني ديرك والله لو كان ترى أمريكا دي والله ما خمنا ساكن إلى ما تشجع سيارة وي ربنا في ديال خصك كوطا سياسي صدق يسبقاس وي راسك أحسن ماشي لان ولا لي إيه ما تقرا بعد تفكرنا لي جوار يلعب تدرس السيارة يتقرا وسعر لي جوار الساعة سير بيه وسعر لي جوار الساعة الياسما وسعر لي جوار الساعة مبدية وي يفوت دايرين وتمضى تريفاليزا دوك تيجي الكذب تيبقى ريفاليزا دوك تيجي الكذب امبوسيبل نكون لابونس لو ديرني بلاك سي كوا سي سيبورتور تي توا سي ولاش وي ولا لي جيسبر يبقى كل شيء صار فينير ان شاء الله جيسبر تغنى لي من بيتيز جيسبر تي لا ستابيليتي هادي ما ديكريتي هادي حصل هو سكك خاطر نص زمير هذا راضي غادي ترى دعت مي زمير لا يسالي صورتي شوف خاطر تي بو تامبوز وحدك لو ماركي شي لو مارشي قارناش داكي وزمير برد ولا شغل 15 مليون قالت هادي هذا على التيتر ولا لي تي بو تامبوز وحدك المارشي ما تشوف حاجه في الليل دوك اذا مارشي قفلت وكذا دول قماش دي ولا خليه وزمير راك قاري وي هذا ولا لي إيه باسكو اسمع جاسكا ما تنقص 5 كلوب 5 كلوب لا قضيه ماشي كاس 5 كلوب ماشي كاس موال الا قص لي سيبورتور سي سورديين وي امريكا ماشي 5 كلوب معناتها تسعيد خالك تصرف 4 دولار سي بو نو كل 5 كلوب بيتي كلا غال بوز ما بغات تسمحوا لي 4 دولار ولا لي تنميرتيك ميرسي من انا السلام ما درت بحال هكا ما خلقاك معليش خاطر ولا لي يا با بروبليم سي فوتر بوين دو فيو فوالا ميرسي بوكو من السولو الله يسلمك صافي ما صح بونسواري يا بونسواري بون كونتينياسيون صح رحم والديك ميرسي بوكو تنميرتيك تنميرت وليدي سولنا كويس شباب بنبوز دار ثقيرا تدوينت عندها وقبل من فراغي ما هاث نوين كنا نتصور المارشي ديال رانا السكين لكن ذي في مدينة انتيزي وزو او نساعد تصور دي فون سورتو زوينات دي فيسبوك كرا لي زامي فيسبوك on va les partager donc la marche des grands ذكيين زيت مدينة تنتيزي وزو كتسواليم دونك ما تصبوا ديال زان غير ذاك مدينة تنتيزي وزو باش هادي كاين الا مارشا كاينين بوبولار كتسواليم دا كاينين ذا سلوين لابيوين ماسيوس فوتشيش اكود دي مدوكاليس لي كاماراتينس جالسين الى دي تيجي وجو يخدم لا بلاص زات لاميري يخدم ميتينغ بوبولار ديالنا عندها ماس لو بروميير سكرتير يناد باللي لو اف اف اس سيكيران يتوفرانين وسلوي تقدودا دونك ليليكسيون بريزيدونسيال ينايك وسيكيرا ديك السنت تصور كي تزوالي ما كويتي ديما ذا سلوي لابيغو اكو ويد يخدمني سلا ويد نعم ميليتون لو اف اف اس يتبين ديبيتي ماسك علاش تبين يعني مغناس لا ميليتون لو اف اف اس هي لابيغو ماس
طاوس شمول فوالا أكن ديغني دي لمن ذاكيني ذي تمدين تنتيجي داس وين لابيوين مس يوسف وشيش أكد محمد كلاليش ديبوتي لونسيان بريزيدون لابيوين نتيجي وزو دغا ميدنا غاف بريزيدون لابيوين الواد يسوى نسيتيني ادو غالو غرس أزول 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 أودي يسولني أودي يسولني يكوبي بعد دوماج يسول دي كوبي دونك كتسوالي دونك ذاكيني لامارشي ديران ذاكيني دينت انت زودو تقدر تصور إذا دي سوا بارتاجين فيسبوك لكن مس عمر مزيان لونسيان مير نات زيكي يدي ارزان لكن غير تيزوزو عند ديكا دي لا مارشي كيني اذا طران لكن زيت مدين تنتيزوزو انا ودي سوالا أزول أزول وي لا سلامة الله يسلمك الله يسلمك الله يسلمك نودي سوالا مجيد سعيد نعجة انوا مجيد سعيد نعجة مجيد عين عنجل عين نعجة واو الجزائر ثمنها لا بلد لا سلامك مجيد صبا لا بس الحمد لله ياكل وياكل لا صبا والله صبا الحمد لله خلاص الحمد لله الحمد لله ايوا انا فات توجور بور لي بروبليم جياسكا بلا سلامك وين داش البغضاء في بين مجيد والله راه كذا صح يعني في سانسيريتي والله راه جو ماتوندي با طون هذا كثير وي pourquoi parce que chef Miguel avec l'équipe ministre الحق ils sont en train de faire un travail correct honnêtement avec sincérité oui c'est ça mais ce qui est dommage ce que j'ai remarqué personnellement je suis un supporter de GSK depuis mon jeune âge jusqu'à présent oui jusqu'à présent j'ai 50 ans je suis un supporter de GSK toujours mais les supporters qui est pour moi, pour que supporter de la GSK, les supporters qui ont fait l'acte, qui disent qui ne savent ça, sincèrement, ils ne sont pas de véritables supporters de la GSK. Bien sûr, bien sûr. Donc ici, qui est personnellement, c'est au comité des supporters de la GSK de dénoncer les gens équipes. Bien sûr. Ah oui, parce que pourquoi c'est dommage. Ils ont donné très mauvaises images, premièrement, pour la cabine, ça veut dire qu'on est en parenthèse, je m'excuse du terme, on est des sauvages, premièrement. Deuxièmement, pour un club de la GSK, un club, le meilleur club en Algérie, le plus titré, l'un des premiers, c'est le premier club professionnel en Algérie. Absolument. Absolument. Donc, pour le moment, qu'il est là, le moment chez Zidane, en collaboration avec le comité de supporters, ils doivent dénoncer, parce que ce n'est pas possible. C'est inconcevable. C'est de la sauvagerie totale. C'est vraiment, ça veut dire que c'est des gens qui ont été préparés à faire ce genre d'acte. C'est dommage. C'est dommage, absolument. C'est dommage. Ça, c'est quoi ma lecture? Ça veut dire qu'il y a un groupe de personnes, écartées chez Milan avec M. Ribou, des autres. Voilà, c'est dommage. C'est dommage. Merci beaucoup. Merci. نفضل تقرا تدوين ساعة ميرسي طيب بسلامة نفضل تقرا تدوين دونك ميرسي مجيد نسول ندعين عجان
يبدا ولا غفايتنا دونك نضمع كان لا جي اس كاس لازكا هذا دوي لا كاليفيكاسيون لا كاليفيكاسيون كونتر ورايا سافا ايتر دور مي نضمع هذا الشيء تاوين لا كاليفيكاسيون هو كيني كان يزمر هذا وانت ديني السكيني كون جاي ستاو ندير بلالي تعرف شنو يدير بلالي مثلا مع تبغى الفك ستاوش يدير بلالي التي يدير بلالي فوالا أدرسل يتاوش ثاني يدير بلالي أدرسل جناوسان فوالا جناوسان تصغصن مذلك لا تروح مثني عاشنك لا تردو بدنا تصغصن مذلك لا تروح مثني عاشنك لا تردو نشوف يسيقلا قلو مصورني غلا خلا ولاش الخوف ولاش الحيل أمبوز اللوف يذاي ثضرا اسكو دير بيت تصرصا أمبوز اللوف يذاي ثضرا اسكو دير بيت تصرصا مدنا تصرصا مدنك لا تروح مثني عاشنك لا تردو مدنا تصرصا مدنك لا تروح مثني عاشنك لا تردو القرار اتخدم اسطح الضار ورست الصرب ويا المرار يمر تدوم ثغزي الاعمار نقى رسم طعميد القصار يمر تدوم ثغزي الاعمار نقى رسم طعميد القصار مدنا تصلصل مذلك لا تروح مثني عاشنك لا تردو مدنا تصلصل مذلك لا تروح مثني عاشنك لا تردو غورس دين بقاول اوي فورس تغنيتي يزهى ويض التاويل وهي سوال امين موت فرار محباب المجمع اللي ضبالك امين موت زهو يكفى غصب القرثاغي وشانك مدنا تصلصل مذلك لا تروح مثني عاشنك لا تردو مدنا تصلصل مذلك لا تروح
وثني عاشن كلا تريدو مدن تصغصان مدرك لا ترو وثني عاشن كلا تريدو مدن تصغصان مدرك لا ترو وثني عاشن كلا تريدو مدن تصغصان مدرك لا ترو وثني عاشن كلا تريدو مدن تصغصان مدرك لا ترو مثني عاشن كلا تربو مدينة صلصان مذنك لا تسرو نثني عاشرين نك لا تسرقو وكين يجي يدير بلالين ساعات واش حلاون ذا حبيب سيتي نامي جو لو سالو إلا قد تسين يدير بلالين إلا قد ضبرم سيدي ناس نا الالبوم كاين سورتو الالبوم كاين تريسي كل لي زالبوم يخدم يسون ريوسي يساعدش وين يدبر فوالا باسكو كوانا راه سو المارشي يفو تقلب في السن باش تنتفعو سواش العالي يخدم يدير بلالي دونك ستاوش تاكيني سجلي تاكيني اران فاك تدولت النغبوسا ومنين جاكم ديال خال هنا وكنت ملي لا غازكا ما يبغى ربي ما نصور نزمر ما ندير أدنوي تدويل النظام لا دغا إيمي سلازكا أدلي تمليليث ذي كوناكري غف 4 وأس يارا ديلي تمليليث أكيني أنخدم كان أنديريكت يون سريد عندها أدنوي غف تمليليث دونك ما تفهم هذا ديكي ما هكيت إما نون أدنى هكي كرا يسالني شودن غير تربعت المزينين ديال القبايل باش هذا نهضر أدنوي فلاس أس يارا ديلي تملي ثقيني أربعة مديت على حساب يسالني إديفون هذو كيني ونتي ديني ونيني جاكون ديال خالد هنا أكون دميلا أزكى ما يبغى ربي ارتفات